gelime oraya geçtire. Vekmen zanın rejima Türkiye و جروبين كوش برماهين داعش القاعدة وجبهة النصرة هروها إخوان المسلمين دا آخا سوريا دا قركريت كن هروها همو رنجين جدروي أخلاق بيفان اتفاق وقانون النافنتوي تذكرن جاردي ده دراية جشتي دا جالي دفاع التركي دا عنجي بارستنا تركي دا كل سر أجانس أنادولي بلاف كرتنا دبیجن کل عفرینی دهندر باجار عفرینی دا گورکی کومی دیتنه. هر وها ایداین کو دبیجن کشته اواناج بری کو جعفرینی در کهون دمکی نزد دا کشتن جماعی که هاتنه کرن. اوانا تشتن در وی راستینه. اگر کو اسلوبه کی بوی رنگی هبه، اوجی اسلوب رژیم ترکیه و گروپن برماهین داعش و جبهة النصرة و القاعده و اخوان المسلمین. ایروش لوی داره ام دبینن کو تشت دبن همو کاری کو دبن همو گروپن کو لوی داره بجیبونه لگور قریتر و اخلاق ناونتوی تر ناگرن یعنی جی اتفاق ناونتوی تر ناگرن هر وها پیوان انجواکی جی اساس ناگرن جبوی وانا همو تشت مباحة يعني الغاية تبرر الوسيلة يعني ريباز جبوي وانا نمهمة يا مهم كو بجيجن غاية أخا أو جي كو بكاربن قضاء السر پروژه مایا دموکراتیک پروژه مایا کرد و هر وها نتوین دیتر در دور خا کم کرنه تک ببن جبوی کو بکار بن هگمونیای خال سر هرمی بدن مشاندن وکن زانند دما داویدا همو سیاستن کو داگرکریه دولتا ترک انجی رژیما ترک دهندر سوریه دا جهان داد که روی رش دولتا ترک در خستیه اورته تایبت جیه سر کومار ترکیه و رژیما ایروج جلورا ایروج خازن کو همان تشتی که دنیا در حق واندا نقاشت که اوتینا سر زمان که همو فعل وانا همو کار وانا جدر وی اخلاق و اتفاق و قریتر ناو نتوینه دخازه لهمبر پروژه مای دموکراتیک انجی شورش مای روج آوا و باکور روجلات سوریه بده بکار آنی لبله راستی اکیدن که ام در بخن ارته که وا اف رژیما ticari rastiya nayna ser zaman ticari dibercevandi geli Suriye'de da kar nake ticari jiboy mirovati kar nake jiboy vena her tişt mubah kubike iroj dest davece cenazeyin şehidin me cesedin şehidin me jibin ahi derdxe u derdxe pişya cihani evji zulmek ji zulmeku dagirkeriye devleta Türk u rejima vena dide meşandın dehindir Suriye'de بگومان نتنه در حق گلی سوریه دا در حق جهانی دا جی وان فعل وینا دوام دکه چل لیبیا چل ارمنستان و چل جهانی بگشتی اف رژیم هان وان کارانه دمشینه ایرو جهم دبینن کو او شهید لکا کو د هندر عفرینه دا لکلک نخوشخانه آورین به 100 متروی دروژن داوی اکو دعفرینه دا مهزه مهبون گلی عفرینه لوی داره نزدیک هفته و یک شهید جهازن عسکری هر وها هز گلن سیویل مدنی اکو دهندر باجر دا کو به طیاره و توپن دولتا ترک کاتبون شهید کرن و کو حارتا محمودیه آنجیل کلک نخوشخانه آورین هاتبون هدف گرتن سیویلن کو هاتبون هدف گرتن شهید خستبون دوی داری دا هاتبون و شرطن اف دولتا ترک دخوازه وینا و کو گورکی کو کومی هاتیه و شرطن دخوازه بده نشاندن جبوی کو شورش همه رش بکه لیبلی ده حقیقت ده او گورکی کو گورستان شهیدانه گورستان شهیدین عفرینه کو گل عفرینه بخواه بمراسیم و برنگه کی رسمی لگور عرف و عادت و لگور پیوان ناو نتوی لوی داری شهید دانه و شرطن جلورا خازم بیجم کو دولتا ترک همو ریبازا بکارتینه همو کسین قرجل در دوره حکام کرنه ایروج دهندر آخا سوریه دا به تایبت چیل روجاوای کردستان دا عفرینه دا بجی کرنه و ریباز نه اخلاقی بکارتینه و وی اسلوب خراب تینه سر زمان پیوست که کو جهان وی راستی ببینه پیوست که کو گلمه وی راستی ببینه کو چه قاسا اف رژیم هان و گروپن پیرا جدر وی اخلاق جدر وی انسانتی جدر وی قانون و اتفاق ناو نتوی تفدگره وجبوی ونا هر تشت مباحه بکه کجبوی کو بگیجه غایت آخا
ji bo vê em dibêjin ku ev rastiyekî din em derdixin ortê ku ew şehîdên Efrînê ne ku di ber Efrînê de li ber xwe de ne ku ji bo Efrînê heta da wî şer kirine û şehîd ketine her wiha sivîlên ku bi top û teyarên dewleta Tirk hatine şehîd kirin li wê derê wekû şehîdên şoreşa Rojava û Bakur û Rojhilatê Sûriyayê li wê derê hatine veşartin. Ewana ji bo me wekû YPG ji bo gel ji bo şoreşê bi giştî rûmetin û rûnahiya riya me ne. Ji bo ku em bikarbin van heqîqetana bidin cîhanê û cîhan bibîne ku îroj çi dibe di hindir Sûriyayê de te eleqaya wê derê bi şoreşa Sûriyayê û şoreşa gelê Sûriyayê re tineye te eleqaya wê bi jiyanekî bi rûmet û demokrat û azad re tineye tamamen li wê derê xizmeta armanc û hedefên rejîma Türkiye'yi tê kirin yan jî serokkomarê Türkiye'yi Recep Tayyip Erdogan tê kirin pêwîst dike ku ev rastiyana derkevin holê. Me hinek dîmen ji hindir Efrînê dane hazir kirine ewan dîmenana em dixwazin ji we re şîrove bikin ku îroj rejîma Türkiye û grûpên bermahiyên ji Daeş û El-Qaîde û Cebhatun Nusra û her wiha Xwan Muslimîn ku îroj di wir de bicî bûne û terorê li ser gelê Kurd didin meşandin bi îmkanên dewleta Türkiye û gelê Türkiye û her wiha civaka navnetewî dixapînin dixwazin bi îspat û bi wêne ji we re şîrove bikin. Wekû me da xuya kirin dîmenên ku dewleta Tirk an jî rejîma Tirk belav kirine ew dîmenana dîmenên dervayê rastî ne. Berî wêna jî gelek cara gelê Efrînê yan jî rêveberiya Xweseriya Efrînê daxuyanî dabûn ku nêzkatiyên wana nêzkatî rejîma Tirk û grûpên girêdayî wana çi qasa dest dirêjayî hirmeta gelê Kurd yan jî hirmeta gelê Sûriyeyê dikin û dest dirêjî li ser cenazên şehîda dikin. Ev ya şehîdlika yan jî goristana şehîdan ya şehîd refîqe. Ev li çiyayê Metînayê wek hûn dibînin ev gorên şehîdanin ku piştî dagirkeriya dewleta Tirk û çeteyên girêdayî wêne ketin hindir Efrînê de êrişî gora kirin. Êrişî cenazên hevalên şehîd kirin. Yan jî gelê me ku li Efrînê kirin. Dixwazin ku heta însanên ku demokratî xwaz û azadî xwaz di gorê de bîle hürmeta wana nagirin. Ev ya goristana şehîd refîqe li çiyayê Metînayê, li gundê Metînayê. Ev jî goristana şehîd Seydo ye ku li çiyayê Qaziqlê li nahiya Cindirêsê ye. Ev jî bi heman şêweyê em dibînin ku nêzkatî ji gorên şehîda re kirine û tadarî li wê kirine. Ev der Efrînê. Ew goristana ku dewleta Tirk an jî rejîma Tirk behs dike ev cî ye. Li kêlek nexweşxaneya Avrîne 100 metre dûrî wêne ye. Çima ev gor li vê derê hat çêkirin di rojên dawî ku şer di Efrînê de dibû hat kirin ji ber ku şehîdlika Efrînê ya esasî dûr li hember dijmin bû û dijmin bi tang û top yan jî bi teyara hedef digirt ji lewra gel li vê derê şehîdên xwe veşartin. Ev nexweşxaneya Avrîne ev jî şehîdlik e. Ev ya jî koordînatên wîna ne. Ehdasiyên cî şehîdlik ne. Wek hûn dibînin li vê derê 2018 ev goristana şehîdan a ku gelê Efrînê li gor îmkanê wî demî ava kiriye yan jî heftê û yek şehîd xistine têda evaya bi rengekî hevbeş heftê û yek şehîd bi tören yan jî bi merasîmên şehîda li vê derê hatiye kirin. Ev jî tişta ku dewleta Tirk bi hurmeta cesedên şehîda kiriye li ber çavaya 2021. Wek hûn dibînin dîmen heman dîmenin. Ev jî resmê şehîdan li serin. Li vir em bibînin ku heman bînaya ku li her du fotografa da diyar dike ev 2018 ku gelê Efrînê bi xwe şehîdên xwe veşartine û bi rêz û bi merasîm veşartine ev jî destdirêjiya grûpên çete û însanên girêdayî rejîma Tirkiyeyê ne. Wek hûn dibînin ev ya piştî merasîmê gel bi hev re di nava Goristanê da
به فداکاری کی مزن هر وها خدیل شهید خود ارتکبه و ظلام اولیجی تدانه و هر وها به چاندو اخلاق جواک عفرینی شهید برنگی کی مقدس تینه و شرطن هر وها اف فوتوغرافشی تعریف هوینات که گلی می هجا دهندر شهیدلیک ما عفرینی دا هفته و یک شهید هنه و روزه به هفدو راحتنه و شرطن اف شهیدانه قسمك جي ناسنامه يوان ديار بو قسمك جي ناسنامه يوانا نه ديار بو جبركو اريش لسر عفريني هبون رندر شهيدلك ده هفته و یک شهيد هنه دوازده جي شروان نيه پجنه چارده جي شروان نيه پجنه پنج جوان شهيدان شروان يعني جي اندامن آسايشنه هر وها سه اولین شهید یه جبهه الاکرادن و هر وها یک جی یه ارکی خواه پاراستنه پنج ایکو ناسنامه وان دیارن سویلن و اید ناسنامه وان نه دیار جی او جی ایدن همو ناسنامه وان نه دیارن ایکو دولتا ترک انجی رژیما ترک ایکو سلاح ناتو که دست ارتشا ترک دا برجواندین داعش و القاعده و جبهه النصره دا بکارتانین هر وها برجواندین سلطنات اردوغان دا بکارتانین او گل بوان سلاحانه هاتن شهید کرن و گل بمراسم و تورن و برنگه کی لگور اخلاق و پیوان جواکه شهیدین خواه و شارتن شلورا اف راستی یکیدن ام تخازن در جگلی خورا بدون خویا کرن هر وها رایا گشتی و جواکا ناو نتویجی پیوست که و راستیا که ایروش سرکوماری ترکیه و رژیما و چه دیگه دهندر سوریه دا تخازن و راستی درخن پیش رایا گشتی و دنیای حقیقت بدن خویا کرن جوارا سرکفتن تخازن حتی داوی دشوپا شهیده دا امی دوام بکن